Sarev, Barbache, Amaluna de Din, Nogalze, the Tawanyan, Osoichisog Murtadsho, Notaba Barbadsho, the Dirabatama Kabar Saradadi, Rohulmani, which is the Kufar of the Lomahabad Kawal Sabab de Tidadi, Ey Mandaro, Sochoal Stasuna, Murtadsho Stasuna de Dina, Zerda Cherabo, Yalayo Kom, يحبو مینا بساتی اللہ هم دا دغا قوم سا و يحبو نو دا قوم بمینا ساتی هم دا اللہ سا یا صفت دا دیم عزیل آل المومنین محربان بای پا ایمان دارو زلیل این محربان درم زرور بای سختی کون کی بای پا کافرانو سالورم جهاد بکی پلار دا اللہ کی پیزم ولا یخافون لوم تلائیم آدھا ملامت ہے دھا ملامت گرنا بنای ریگی دا پینزا صاحب مستا ایشان دا آشقان دائم لا خافون لومتد لائم مولانے روم ہوئی مولانے جامی ہوئی عزتین علال کافرین جہاد بکی پلا رضا اللہ کی نوائی ریگی دھا ملامت ہے دھا ملامت کون کی نا دا فضل دا اللہ دے اور کئی چالے چھ رضاوشی اللہ پر اختیار آستن کے او پویا دے اس وی دوستی با دا چاس رکے یقینان دوستا سو اللہ دے یا رسول دا غد دعا او مومنان دی نو اللہ سو دوستی اغا بواحد لا شریک مانے دا رسول سو دوستی دا اغا پسونت و بجن تیرے او دا مومنان سر بخصولو کے اس دا دا مومنان صفات آکسان چو در ایمان زلا فیلما زنگرزی ورکی زکاة او دی رکو کئی اللہ تا چا چو دوستی اکڑت اللہ دا اغا دا رسول سو بشارت او دا ایمان دار سا نفا این حزب اللہ هم الغالبون دل دا اللہ بزور ہو رہی دلتا دنہو قائدہ دسی پکاروا چو مئی تول اللہ و رسولہ والذین آمنوا پا انہم ہم الغالبون ذکر شے چی مصر مکی ذکر شی مرست و مزمر ذکر کی گی و دنہو دا قائدہ دلیونا چلاولا وزد مصر پا زید مزمر اکڑا ذکر بل سپت اور تا اشارہ اکڑا چی حزب اللہ دے دا ڈالا دا اللہ دا کدسی ایلی پا انہم ہم الغالبون مدہ سپت پا کی نراتا چی دا حزب اللہ ڈالا دا اے ایماندار یو پزو ساعتی رواخسن منی سے آکسان چیلی ولی دے دیستا سو زون پٹوکو ولی باو پلوبو او داغ کسان دی چور کرشے دے کتاب مخستا سنا او کافران منی سے اولیاء دوستانو تیسرا دوستی مکوئی چی دین پٹوکو پلوبو باندی گرزا ولی دے دا غیسر تعلق مکاوئی دا پدے وجہ قوم دے یو قوم دے لا یاقنون چین پویگی قلی آلال کتاب نا دا یشپچ پہ تم آیات پوری دا تم باب دے او تلاوت شویو پدے کی تحدید دے علماء سولا او دا غیق قباحتون ذکر کری دی دا ناکار و ملیانو تقریبا ات قباحتون اولا ذکر کری دی یا قباحت دا دے چھے حل تنقی اتخذوها وزانا دے تمی لسولاة دعوال آیات دا دغسر لگی دا مخی بیا قلی علال کتاب ناتم باب یا ایمانداروں منی سے آکسان چینی ولی دے دینستاسوں پٹوکو پلوبوں دا کسانونا چور کرشے دے کتاب مخستاسونا او کافران اولیاء دوستان ویرگ دا اللہ نا کئی و ایماندار او کلچ آوازو کئی منزتا منی سی دی آواز لرا حضوان ولائی با فٹوکو پلو بازان پسی خان دی دا پدی وجا چی او قوم دے لا یاقنون نپویگی او دے ممانا نیسی منزل را حضوان ولائی با کلا منز پسی خان دی وی دا خواست قوات تے کبڑی دا او کلا پازان پسی را دی بڑی وی نرے پیڑ آواز پکی گوری معاذ اللہ زنی کافر با ایمان اور تدخرا آواز ہوئی اتخذینا معلوم شوان چا ازان یوازی پا خوب بانده نده ثابیتا ازان ددینا معلوم شوان چا دا پا قرآنم ثابیت ته لکا تفسیر کبیر و مداری خلی آل الكتاب انتن قیمون مننا ددینا اتم باب شو اتقبائی دا اہل کتاب یو دا
تاسبت نہ کبھی زمنگنا مگر دا خبر چمنگ ایمان راوڑے پا اللہ نو دا خود بد گنن صفت نہ دے دے ملانہ اللہ وغصب علیہ پا دی اللہ عذاب کرے درے مزا جاؤکم قالوا ماننا شراشی تاسخوالا نو المنگ ایمان راوڑے سلورم و ترا کثیرا منهم سارعون فی الاسم والعدوان فنزم لولا ينهاهم الربانیون والاحبار ولی ملیان دا غلط خبرنا نمانکی شپگم وقالت الیهود ید اللہ مغلولا اللہ معاذ اللہ بخیل دے وم کل ما قدو نارا للحرب اطفاء اللہ چور دا جنگ دا پارا بلکی نا اللہ بیتی وجنی اتم ویساونا فی الارض فسادا دا قباحت نشن او بیت ترغیب دے کچالی کتاب و ایمان راولو تقوی وکڑا نا جنتون تا بے بوزم او کو دنیا کی من پر آخیر آوالم لاکلو من فوقهم و من تحت ارجلهم ما یا ایہا اللذین آمنو قل یا اہل الكتاب یا اہل کتاب خواندانو یہود او خبر کڑے وا او دا خبر کڑے وا چھے ما نارف شر من دینکم تفسیر خازین ستاسو دا دین ناکار دین بل نئی نو اللہ جواب راولے گا چھے دا ستاسو دین چکم دے نو دا ناکار دے او زمان نتاسو بر نگنی مگر صرف ایمان ویوا اید کتاب خواندانو حل تنقیمون مننا تاسو بر نگنی زمان مگر دا خبر چھے منگ ایمان دھوڑے پا اللہ وما انزل الینا وغچ من تنازل شوی وما انزل من قبل وغچ نازل شوی مفکد دینا نو دا عیب گنی بد گنی نو دا خو بد گنل ندی او دا خود بد گنل قابل ندی دیتا مدح شبیب الزم گئی رقیب ہونے رپٹ لکوا دیا جا جا کتانے میں کہ اکبر یاد کرتا ہے خدا کوئی زمانے میں رقیبان را باندے دا تاندار پا تانا کی رپوٹ ہو لکو چھ دا اکبر خودے یاد آئی رقیبوں نے رپڑ لکوا دیا جا جا کتانے میں کہ اکبر یاد کرتا ہے خدا کوئی زمانے میں دا خصائب ندے چھ ذرا بیادوں او دا گن سورتن کی راغلی سور حج کی سور مومین کی سور بروج کی سور طہا کی سور عراب کی ندا تینا بد گنی نو دا خصوبت گنلو خبر ندا کنا سلی طہار اولو ای دعا ایم آیاتو نو دا غمت ها شبیب ایزام دا چه دا خصوبت خبر ندا چه منگا دا اللہ دا دین خبر کهو نو فیراون ویلیو نو بیا دا غورتا نیکان ورتاوی قالو ننو سرکالا ما جانا من البیناتو والذی فطرنا فغزمان تقاز نمنگا نغرکو تالا فاغا چه من تراغلی دوازه و دلائلونا اغا چه من اغزات چه منگ پیدا کریو سچی کیا اغا کوا انا آمنا بی ربنا لیغفر لنا خطایانا نمنگ تاو با اللہ بخنو کی دارنگی راوالوی سورت مومن راوالوی مال تے ہم دا خبر ذکر کرے دا اتیش آیات سورت مومن چھ دی بات سکانی دا چھ دی دا اللہ پا دین ایمان داوڑے نو دا خسائب ندیکن پکار خدا و چھ دی مصدا خبر منلے وے اتیش آیات سورت المومن سلی رشتہ مفارا ارجل مومن وی اتقتلونا رجلان ایقول ربی اللہ تا سواج نیده سی او سره چه وی رب زمان اللہ ده دا خود جرم نده وقت جا کن بیل بیناتی می ربی کم دا ورنگی سور حج راوالا وی نفاکیم دا مضمون ذکر شوه ده سورة الحج سلوی خایات واللسم پارا سورة الحج سلوی خایات دا خود جرم خبر نده وزنا للذین یقاتلونا بی انہم ظلمو وَإِنَّ اللَّهَ عَلَىٰ نَصْرِهِمْ لَقَدِيرٌ الَّذِينَ ذَا كَسَانِي شِسْتَنِ شِوِدُ كُورُونَ اخْبَلُنَا بِغَيْرِ حَقْ فَغَيْرِ دَسُ جُرَمْنَا نُدَي جُرَمُ إِلَّا يَقُولُ رَبُّنَ اللَّهَ شَرَبْ زَمَنْكَ اللَّهَ دِي
نن سبان دو موحدین جرم سدے چو رب زمان کا اللہ دے او دا اللہ دین تا خلق را بلی ہر سو کی مخالفت کئی وَأَنَّا سَرَكُمْ فَاسِقُونَ دا عبارت تا ما قبل سرن لگی زن علماء وی چی دل اعلمو پٹ دے مولانا سن علی دسی مانا کئی وَعَلَمُوا أَنَّا أَكْسَرَكُمْ فَاسِقُونَ پوی اشی چا اکسر استاسنا بد چلا ندی او زن وی دعوی زائد دے او دا علت دے لِأَنَّا أَكْسَرَكُمْ فَاسِقُونَ زیاد استاسنا فاسقان دی روح المانی دعوی جسا دعوی زائد دا خون دا پارا لِأَنَّا أَكْسَرَكُمْ فَاسِقُونَ یا خبر وصل اغیب اول ما نعرف و شرن من دینی کن تفسیر خازین مومنان طبیل تاسو دا شرگری وی شرینی وی استاس دا دین ناکار دین بلنی مجواب یا خبر در کم تاستا یا شرین پلی ناکارا نیزالک دا دین دینینا مصوبا پا بدلکی پمیز دا اللہ ندیب غلیشی من عبارت پاس دا مزار تے دین و من دین دا غچا دے چلانت پکڑے دے اللہ او غزبی پکڑے غصوب دی یہود غیر مغضوی علیہ کی منگرالولی او گرزولی دے دینا شداغان و خینزیران و عبدت تاغوت و بندگی کرے و دا تاغوت دا شرد مکانا پا مرتبا کے و ظلوان سوائی سبیل او خطا دی دسن لارینا وَإِذَا جَاءُوكُمْ كَلَّا چراشی استاسو مجلس لا دویمن دا ایمان دا وڑے دا ہاس رہا ملاوئی حال دا دے دیران وطی دی پا کوپر او دی وطی دی پا کوپر دا شیر غندار دا زن سر وڑے دا زن سر خیوے وڑو اللہ پویا پاگا منونو چی دی پڑ کئی یہ با دیر دا دینا جلتی با کئی پیر اسمی پا گناہ کے والعدوان او پا ظلم کے اسم کذب علی الاطلاق اسم حرام اسم کلمہ دا شرک او اسم دا عزیر من اللہ او دارنگی والعدوان پزیتی کی شرکی فی قولی باکی شرکی فیلی باکی او مخی منتاس سر سر کی فرم مانا کرو اسم کپر و عدوان بیداتا ویلی مکانا رحمانی باب الاشارات سالی تستاری مجلتی با کئی پا کپر کی والا دوان او پا بیداد کی سم خسا کٹی و اکلهم الصوت او پا خلال دا حرام کی دا صوت مانا منگک لحرام نظر لغیر اللہ دارن گی رشوت آخستل او پا دین مال آخستل لبیسا خام خابد دی اغا عمل چلی کئی ولی نمن کئی دیلر ربانیون خدای خلق ول احبار و ملیان ان اقولهم الاسم دا گناہ دی دوینا دا گناہ دینا و اکلهم الصوت او دخلل دا حرامنا لبئس ما کان یسمعون دیر بد دے اغامل چو دی کئی بے صدا پالی زمنا ممک کی علی چو دی پیس مہدوان کی کوشش کئی او سی ملین علماء ولی نمانا کئی مداری کوئی دا زم دے دو ملین دا پارا چولی حق نوے اول زم دا مخلق دا پارا چاہی کفر شرک کئی او ملیانی رد نکئی ماری پی پولا ماو دعوامو دا عمال زی مداری دا تفسیر القرطبی وی چی سوک تاریک دا نه یعنی منکری دا پشان دا مرتکیب دا منکر دے یو ناروا کئی او بل دا ناروا و رد نکئی دوار دیوی خریتی دی لولا انها هم ربائیون ولی نمنکئی خدای خلق ملیان دوینا دا دروغ خلل دا آرامنا لگیس ما کانی اسنان بد غامل چی دی کئی وقالت الیہود داش پگن قباہت شو نبی علیہ السلام چی کلا مدینی منوریت تشریف ایڑا نفگر دو نواکی یہود آبادو پاغو با پراخیوا بارانونا بخکی دو باغاتو با میوی کینی ولی چی کلا نبی علیہ السلام غیت دعوت ورکا ایمانی را نولو نو اللہ پی قاتون سوکڑے را وستی نو پا زیاد دے چی خپل عمل تا نسبتو کی ویدہ اللہ بخیل دے پا خواب رواندی باران کو وسینہ کئی
او دا اللہ لاسونا باندی ما اللہ زورن اور کئی وائی یهود ید اللہ مغلولا لاس تا اللہ بند کرے شوئے دے اس بارانونا نکئی او دا دا متشابہاتونا دے شل قرآن سے بغل کما یلیق بشانی ہی بس من پی نکوئی گا اللہ زمان گلی جسم نلری زمان گلی لاسونا ندی سنچ دا دا شانی وس اللہ وی غلط ایدیہم بندش لا سند دی ولوینو لانت پیشے بما قالو فاغوینا چی دی وی بلکہ لا سند اللہ مبسوطتان فراخ کری شی دی سنچ داغا دا شان مناسب دی خرچہ کئی کیفہ شاد سرنگے چی خوخشی اوہ